تے سوہݨے رب کنوں گھنا ݙے، تیری بݨدی۔ تیری بݨدی ہے۔ آپاں گناہگار ہیں۔ تقاضے دی ڳالھ ہوندی ہے۔ ذرا سݨائے، کہیں اثنا دے اندر کوئی شعر۔ اس در تے جو وی آوے گا۔ سبحان اللہ۔ بھاویں کوئی وی در ہے ولی دا۔ بس اے منظر رکھیا ذرا، بابا سیرانی پاک کول تساں آئے وے، اساں وی حاضری ݙینے، اساں مقامی ہیں، تساں سفر کر تے آئے وے۔ ذرا سݨائے۔ اس در تے جو وی آوے گا، او خالی مڑ نہیں جاوے گا۔ اس در تے جو وی آوے گا، او خالی مڑ نہیں جاوے گا۔ منہ منگیاں مراداں پاوے گا۔ اے در پھر اونوں بھلݨا نہیں در۔ پہلا شعر۔ بابے سیرانی دے جیڑھے دیوانے ٻیٹھے، ذرا سݨن۔ اے محکم دین دا سخی گھرانہ، منگدا اتھوں اپݨا بیگانہ۔ سبحان اللہ۔ محکم دین دا سخی گھرانہ، منگدا اتھوں اپݨا بیگانہ۔ جیڑھے روندے اتھے آندے نے، پھر ہسدے اتھوں۔ صدقے، صدقے، سبحان اللہ۔ حاضر ہو یار۔ سبحان اللہ اچی آوے، ولی دی شان بڑا۔ سبحان اللہ۔ میں ونڈ نہیں کیتی مجمع دی، تے نہ میں اپݨے آپ کوں وݙا ناز خاں ڳݨوائے۔ بس نوکری جو پیش کریندے پئے ہیں۔ تے ول اے جوڑ ݙے جو میں پہلے آکھے میں اچی سبحان اللہ وی آوے۔ سبحان اللہ۔ میں ول شروع کولوں پڑھدا کہ سبحان اللہ اچی آوے۔ اے محمد۔